ئۇدا ئۇيغۇر ئەدەبىياتى توغرۇلۇق لېكسىيە سۆزلەپتىكەنسىز، شۇنداقمۇ؟ شۇنداق. ئۇنداقتا مۇشۇنىڭ تەسىرى قانداق بولغانتى، ئۈنۈمى؟ مەن 87-يىلى غەربىي گېرمانىيەگە بېرىپ، ئۇيغۇر ئەدەبىياتى ھەققىدە لېكسىيە قىلدىم. ئۇنىڭ ماۋزۇسى ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىنكى ئۇيغۇر ئەدەبىياتى. مۇشۇ تېمىدا ئۇيغۇرنىڭ پۈتۈن ئەدەبىياتىنى تونۇشتۇردۇم. ئاڭلىغانلار ئىنتايىن خوش بولدى. ئۇيغۇر مىللىتىنىڭ بار ئىكەنلىكىنى، ئۇلارنىڭ ئەدەبىياتىنىڭ بار ئىكەنلىكىنى، ئەدەبىياتىنىڭ قالتىس ئىكەنلىكىنى بىلىپ، ئۇلار ھەيران قالدى، خۇشال بولدى. ئۇنداقتا گېرمانىيە خەلقى ئۇيغۇر ئەدەبىياتىغا قىزىقامدىكەن؟ ئىنتايىن قىزىقىدىكەن. مېنى لېكسىيەگە تەكلىپ قىلىدىغانلار تازا كۆپىيىۋاتقاندا، مېنىڭ ئۇ يەردە تۇرىدىغان ۋاقتىم توشۇپ كېتىپ قايتىپ كەلدىم. سىز خەلقىمىزگە يەنە قانداق يېڭى سوۋغىلارنى تەقدىم قىلماقچى؟ ياشىنىپ قالدىم، لېكىن غەيرىتىم بار. بوشاشمىدىم. مەن بۇنىڭدىن كېيىن قانچە يىل ياشىسام، شۇنچە يىل ئىجاد قىلىمەن. سالامەتلا بولسام. خەلققە تەقدىم قىلىدىغان سوۋغىلىرىم ھازىرچە ئالتە رومان، ئالتە توملۇق رومان. تۆتىنىڭ ئىسمى ئانا يۇرت، بىرسىنىڭ ئىسمى 44-قورادىكى ئىشلار. يەنى بۇ ناۋايىنىڭ مەجالىسۇن نەفايىس دېگەن ئەسىرىگە تەقلىد قىلىپ يېزىلغان ئەسەر. يەنە بىرسى ئىزدىنىش رومانىنىڭ ئۈچىنچى تومى. يەنى بۇلارنى تۈگەتكەندىن كېيىن، تېنىم ساق بولسا، يېڭى ئەسەرلەر ئۈستىدە كۆپچىلىك خەلقىمگە دەپ بېرىمەن. جەببار ئاكا، سىز بىزگە ئۆزىڭىزنىڭكى ئىجادىيەت يولىڭىز توغرۇلۇق قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ناھايىتى ياخشى بولىدۇ. ھەر بىر يازغۇچىنىڭ بېسىپ ئۆتكەن يولى بولىدۇ. مېنىڭمۇ بېسىپ ئۆتكەن ئىجادىيەت يولۇم بار. بۇ ئىجادىيەت يولۇم مېنىڭ ھاياتىمدىكى ئەڭ مۇھىم قىلغان سەپىرىم. كەينىمگە بۇرۇلۇپ قارىسام، شۇنداق بىر يولنى كۆرىمەن. بۇ يولدا تىك داۋانلار بار، چوڭقۇر ھاڭلار بار، داغدام يەرلەرمۇ بار، كاتاڭلارمۇ بار. مېنىڭ پۈتۈن خۇشاللىقلىرىم، پۈتۈن كۆز يېشىم مۇشۇ يوللاردا پەيدا بولغان. 1961-يىلى مېنىڭ تۇنجى شېئىرلىرىم ئېلان قىلىندى. ھەقىقىي مەن ئىجادىيەتكە 1972-يىلدىن باشلاپ كىرىشتىم. بۇ چاغلاردا قىسقا ھېكايىلەرنى يازدىم. تۆت-بەش ھېكايەم ئېلان قىلىندى. كېيىن ئاۋراز شاماللىرى ناملىق چوڭ رومانغا تۇتۇش قىلدىم. رومانىمنىمۇ شۇ يىللاردا ئىجاد قىلىپ، يېزىپ تاماملىدىم. ئەسەرلىرىمدىكى ئەڭ چوڭ مۇۋەپپەقىيەت يەنىلا 1978-يىلدىن كېيىن، يەنى ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن پەيدا بولدى. بولۇپمۇ مەن 1981-يىلى كەسىپ يازغۇچى بولۇپ، ئاپتونوم رايونلۇق يازغۇچىلار جەمئىيىتىدە ئىشلىگەندىن كېيىن، بېيجىڭغا بېرىپ، لۇشۈن ۋېنشۈيەننى ئوقۇپ تۈگىتىپ كەلگەندىن كېيىن، مېنىڭ ئىجادىيىتىمدە ئۆزگىرىش بولدى. بۇ ئۆزگىرىش، يەنى مېنىڭ ئەسەرلىرىمنىڭ سۈپىتىنىڭ ياخشىلىقى، سانىنىڭ كۆپلۈكى بىلەن ئىپادىلەندى. بېيجىڭدىن قايتىپ كەلگەندىن كېيىن، شۇ يىلدىن باشلاپ مەن مەكىت، تۇرپان، غۇلجا، مۇشۇ ئۈچ ئورۇننى تۇرمۇش بازىسى قىلىپ، ھەر يىلى تۆۋەنگە چۈشۈپ كېتىپ، دېھقانلارنى ئەكس ئەتتۈرۈش، يەنى دېھقانلارنى يېزىشنى ئۆزۈمنىڭ قەلىمىمنىڭ بۇرچى قىلىپ تاللىۋالدىم. دېھقانلار بىلەن بىر تەن، بىر جان بولۇپ ياشاش ئادەمنىڭ ئەسەرلىرىگىلا چوڭ ماتېرىيال بولۇپ قالماستىن، شۇنىڭ بىلەن بىللە سىزنىڭ ئىدىيىڭىزنىڭ ئۆزگىرىشى، دۇنيا قارىشىڭىزنىڭ ئۆزگىرىشىدىمۇ ھەل قىلغۇچ نەرسىكەن. مەن ئۆزۈمنىڭ ھاياتىدىكى چوڭ خۇشاللىنارلىق دېسەم، دېھقانلارنىڭ ھاياتىنىڭ ياخشىلانغانلىقى. ئەگەر كۆڭلۈمدە چوڭ زۇلۇم، قايغۇ-ھەسرەت بار دېسەم، دېھقانلارنىڭكى قايغۇ-ھەسرەتكە ئۇچرىغان ۋاقىتلىرى. مانا مۇشۇ قايغۇ-ھەسرەتنى مەن ئۆزۈمنىڭكى قەرزدار دېگەن ھېكايەمدە ئىپادىلىدىم. قەرزدار دېگەن ھېكايەم يېزىلغان ۋاقتىدا ماڭا شۇنداق چوڭ بېسىم بار ئىدى. خەلق گۇڭشېسى دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىدا بار ئىدى. دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىدا بار نەرسىنىمۇ مەن ئەيىبلەشكە پېتىنالدىم. نېمە دەپ يازدىم؟ قورسىقى تويمىغان ھويلىدىن ئىتمۇ يامانلاپ قېچىپ چىقىپ كېتىدۇ. مەن ئادەممەن، دەپ يازدىم. خەلق گۇڭشېسى چىقىپ كېتىپ تۇرغان. مۇشۇ گەپنى دېيىش ھازىر ئاسان. ئەمما 79-يىلى خەلق گۇڭشېنى، پۈتۈن دۆلىتىمىز، پۈتۈن خەلقىمىز مەدھىيەلەۋاتقان، جۇڭگودىكى زور ئىش دەپ قاراۋاتقان بىر مەزگىلدە مۇشۇنداق قىلىش ئوڭاي ئەمەس ئىدى. ماڭا بۇ كۈچنى كىم بەردى؟ ھايات بەردى. يەنى دېھقانلارنىڭ تۇرمۇشى بەردى ماڭا. دېھقانلارنىڭ خەلق گۇڭشېدا تارتقان جاپالىرىنى كۆزۈم بىلەن كۆرمىگەن بولسام، مەن بۇ گەپنى دېيەلمەستىم. شۇنىڭدىن كېيىن يەنىلا ئۈچىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن خەلقىمىزنىڭ تۇرمۇشى ياخشىلاندى، بىر قىسىم ئادەملەر بېيىدى. ئەمما خەلقنىڭ روھىدا چوڭ ئۆزگىرىش بولمىدى. مانا مۇشۇ ھەقىقەتنى كۆرگەندىن كېيىن، ئۇنتۇمايمەن گۈلسارە، ئېقىپ توپىلىق يول دەيدىغان ئەسەرلەرنى يازدىم. بۇ ئەسەرلىرىمدە خەلقىمىزنىڭ روھىدىكى چوڭ ئەيىبلەرنى كۆرسەتتىم. شۇنىڭ پېتىنى ئالدىم. شۇ ۋاقتىدا بېيىغان دېھقانلارنى مەدھىيەلەش بولاتتى. مەدھىيەلەش بىزنىڭ ۋەزىپىمىز. ئەمما مەن ئەيىبلىيەلىدىم. نېمە ئۈچۈن؟ قولىدا پۇل بولغان بىلەن مېڭىسىدىكى ئاڭ ئۇنىڭكى بىز قوبۇل قىلالمايدىغان دەرىجىدە ئىدى. شۇنىڭدىن كېيىن مەن خەلقىمىزنىڭ ماڭا بولغان ھۆرمىتى، ماڭا بولغان ئىشەنچىسىنى ئاقلاش ئۈچۈن ئۆزۈمنىڭ بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمنى ئۇيغۇر ئەدەبىياتىدا تېخىمۇ ياخشى ئەسەرلەرنى چىقىرىش، خەلق سۆيىدىغان، خەلقىمىزنىڭ تۇرمۇشىنى ھەقىقىي ئەكس ئەتتۈرىدىغان ئەسەرلەرنى ئىجاد قىلىشنى ئۆزۈمنىڭ بۇرچى دەپ قارىدىم. سىز بۈگۈنكى دەۋر ئەدەبىياتىغا قانداق قارايسىز؟ بۈگۈنكى دەۋر ئۇيغۇر ئەدەبىياتى بىر چوڭ تېما. بىزنىڭ ھازىرقى ئەدەبىياتىمىزدا تەرەققىيات ئىنتايىن چوڭ. بۇ تارىختا مىسلى كۆرۈلمىگەن زور تەرەققىيات بار. مەسىلەن، بىزدە 50 نەچچە، 60تەك رومان چىقتى. بۇ تارىختا بولۇپ باقمىغان. يەنە بىرسى، بىزدە بىر تۈركۈم دۇنيادىكى ئەڭ ئىلغار ئاڭ، ئەڭ ئىلغار ئۇسلۇب ۋە ئەڭ ئىلغار ئەدەبىياتنىڭ نەمۇنىلىرىنى يارىتىشقا تىرىشىۋاتقان بىر تۈركۈم ياشلىرىمىز پەيدا بولدى. بۇنىڭدىن مەن ئىنتايىن خۇشال. ئەمما ساقلىنىۋاتقان مەسىلىلەرمۇ ئاز ئەمەس. بازار ئىگىلىكىنىڭ زەربىسىگە ئۇچرىدى ئەدەبىيات. قاتتىق زەربىگە ئۇچرىدى. شۇنداق بولسىمۇ بىزنىڭ قەيسەر ئەدىبلىرىمىز ھېچنېمىگە بويۇن ئەگمەستىن ئۆزىنى ئەدەبىياتقا بېغىشلاپ، زور ئەسەرلەرنى ئىجاد قىلىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ. بۇ بىزنىڭ ئەدەبىياتىمىزنىڭ ئۈمىدى، بىزنىڭ ئەدەبىياتىمىزنىڭ كەلگۈسى. ئابرال ئوغلى كۆز يۇمدى. ئانا يۇرت ئاھ ئۇرار تىنماي، ئېسىل يازمىشلىرى قالدى، كۆزۈمگە سۈرتىمەن قانماي. ئانا يۇرت ئاھ ئۇرار تىنماي، ۋەسىل پەيمانىسى تولماي، باھاردا قايتا جەم بولماي، ۋاپادار ئوغلىغا قانماي، جەسۇر ئوغلانىغا قانماي. گۈزەل پەزلىڭ بوغۇنلارغا ھېكايەت قىسسىدۇر ئۇستاز. ئەجەب بالدۇر كېتىپ قالدىڭ، جاپايىڭ كۆپ، ھالاۋەت ئاز. گىرىمسەن گۇڭگا تارىخنى بايان قىلدىڭ يورۇق نۇرلۇق. ئادالەت تىلبىنامەڭدۇر، غەيۇر روھىڭدا يوق قۇللۇق. ئابرال ئوغلى كۆز يۇمدى. ئانا يۇرت ھازىدار ئويغاق. ھەر باققاندا ئابرالغا، يېشىم دەريا ئۆزۈم قولۋاق. ئانا يۇرت ھازىدار ئويغاق. ۋەسىل ئىزدەپ زېمىن چاڭقاق. دىلىم تەشنا، لېۋىم قۇرغاق. يېشىم دەريا.